سلام زخبركم تخطاتلتي سينما سمرة على توزينات سبورت حيزالكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم ኤርትራዊ ኦሎምፒካዊ ተቀዳዳማይ ብሽክለታ መርሃዊ ቅዱስ አመለጃዊት ጋንታ ትሬንጋኖ ፖሊጎን ቲም ዕውት ዝበሃል ግዜ ድሕሪ ምሕላፉ ካብ ዝቕፅል ዓመተ ስፖርት ጀሚሩ ምስ ስጳኛዊት ጋንታ ብሩጎስ ኮይኑ ክዋደር ምዃኑ ዝፍለጥ እዩ መርሃዊ ቅዱስ ድሕሪ ካብ ኤፊዲኬሽን ምውፁእ ሓደጋ ጥሮታ አንጽላሊዎ ዝነበረ ተቀዳዳማይ እዩ ንኣስታት 10 ዓመታት ኣብ ደረጃ ፕሮፌሽናል ድሕሪ ምጽዋቱ ኣብቲ ግዜ ናይ መወዳእታ ናይ ወርልድ ቱር ጋንቱ ዝነበረት ኤፊዲኬሽን ኢዚ ፖስት ኣብ መወዳእታ ሰዓታት ውዕሉ ከተሕድስ ዘሎ ከም ዘይኮነ حبيراتهم دحر حد عمد دما مرها قدوس اب ترينغانو صبق غزي دحر محلافو زغصل عمته سبورت بدرجه بروفيشنال داغ مايك ملسيوم مرها قدوس اب 2023 حد كاب زبلصو ناي قدم مشكله عمت يحليفهم ابزور العين غون مرحيد غانتو نحجز اب ناي وهل الساعات 5 تدحر محازو جينا مسعامو كم زلو يمسكيروم يخون جن ايفيديكيشن مصايو كاينه صرت غوتت كتبلو دحر مصنح اموداتا مساك قصل كم زيكون يحبيراتهم أبز حلف قنيات مس جولدن بيلوتون استبهلت مربح حبريتا قدم مشكلتها قلم حتى الزكاية مرها قدوس بإف إديكيشن وعلق حدث صلو تصفاقيرو من باري وحبيروم مرها قدوس نتيكا بإف إديكيشن مفلاي وزحبر زينا نمرعا نابا أسمرا كمتس أبز شباشا بولوز نمر أواني سميعوام هيوت مرهاوي مس حداش متس أموتوي في المكوان تنبر طيب مشكلتها متس أيوغن زاب كعا كويني وكاريبوم اتزينا مس سمعكو كلابات كركب زكا ألم نجيرم أمود أتاكاب كوريشا بشكلتا كور دارجا تقريبا نير دما يبل مرا قدوس أمودة تحضر نايز حلف عامت نمرها قدوس ناي بشكلتا قعزو كغصللو زخيل تعم دهاي كاب إيسيا تسميعوم نزي حلف عقودات حانتي كاب زبلت أكلبات إيسيا ماليزاويت غانتا ترينغانو بوليغون تيم نمرها قدوس مس أكوينو تموكرو ككافلا عد مقريباتلو نسون عينو أي حسين أبتا زخدا ترينغانو ودغها قرو متكل إيوب شدشتا عامتات غيرو تصانيحوام نأبالا ترينغانو بتعميز مسجونوم أمودة أتا دقايق يوم نتعدل كفيتهم لي مسوم ما تصبق جزية يحلفا اتي مسترينغانو بمخان زكايدو زنبر كوردرات مستي اب يوروبا كوين زكايدو زنبر كوردر استفليو يخون غن نخلو اب اسيان اب ماكلاي مبراقن زنبر وردرات مستا مالجاويت غانتا كوين اكايدو يبل مرهاو قدوس مرها قدوس اب درجة كونتيننتال تيم اب زعمت بولس وصيت يمزغيبوم اب زور جابان زور تركي زور كومانون اب ناي غزي كالاي ترتا خحزن كلو اب اندونيسيا نزكير محبر قدم مشكله عالم ناي كلتلت بخلته ملكع زلو زور باني وان قدما بولل ساعات قداماي كوينو تعويتلو مرها قدوس اب زعمت سبورت بزر ايو مسات قمنا جينا اب درجة ولو ترك زور كم زخل تتبابيعو مره ام جمار ناي زعمت سبورت اب زكايدو زور الاولان زور عمان نفس وقف درجان مدرخ نمعوات زرعي وناي تقلاساي منفس نعبيت كلابات جينا مسبق عزو كم زلو يأمين ونيوم مرهاوي اب زما قديمة مستقل صور الدرات اب نفس وقف مدرخات مسقدام وعشران حموشتن كويني وردراتو ززازم نيروم بنفسي ازي تحويسان تحبيننا اللخوم اب سلسته و4 وردرات بسنكن اشتو جيجاتات اب ناي جي سي كالاي ترتحيزي يخونغن بزر اخو قمنا حوغس يزبله مرها قدوس ازي صبق زخونه نصنت ينورني ننفسي وادريو سفي عدل توهيبني اب كل وردرات دغانتاي نعيك سرحيو حلافنه توهيبوم عدل انت رخيبه ولا ابتم بقصوتا وردر زازم مدرخات كسامس قداموت عسرا كاتو يخليم نعي مزلن تمكرو نزغلص كو درجا كحز قليليوم تسفاي قرزكون بتعمي ابرتي اسرح نيرم نابز نبركو على درجه قدم بشكلتا كملز كم زقل حاسبه ابرتي عزق على سنيرم بزياده دما نابتوم ناي ورلو تور معقنيتا زلو وردراتم امودات حساباتي ناب قبر نملوات ناي وورلو ترك لابات كدلي ابز فتن كلو كسمر لي كعلن كاب اسبانياويت غانتا برغوس نزمصن صوعيت غنت عدل كخسرو بزي مدلاي بزكال مداي دما كم زحلف عمته ما صلي كونتات كيغاطمني اقدمي اورحنا حاس مستا غانتا نخصاوت تفراريم يبل مرها قدوس ود 30 عمت مرها قدوس مستا ناي بروتيم زخون اسبانياويت غانتا برغوس نخلت عمتات مصواتيو داغماي ناب درجه بروفيشنال تمليسو ابز حلف عمتات اب اسبانيا بزكايل
ውድድራት ጥራይ ተሓጺራ ውድድራት ተካይ ዝነበረት ቡርጎስ ካብ ቀረባ እዋን ኣትሒዛ ዓለም ለኻዊት ጋንታ ብምዃን ካብ እስጳኛ ወጻኢ ውድድራት ከተካይ ተራእያ መርሃ ቅዱስ ድማ ኣብዛ ሓዳስ ክለቡ ምስ ከም ሻምፒዮን ሞንጎልያ ጃምባል ጃማት ሳያም ባየር ጓቲማላዊ ሰርጂዮ ቹሚል ኡራጋያዊ ኤሪክ ፋኩንደዝ ከምውን ምስ ኒውዚላንዳውያን ጆሽ ባርነትን ጆርጅ ጃክሰንን ዝኣመሰሉ ተቐዳደምቲ ብሓባር ክሰርሑ ዝኾነ እስጳኛዊት ናይ ፕሮቲም ጋንታ ኣብዛ ዓመተ ስፖርት ኣብ ቮልታ እስጳኛ ናይ ምስታፍ ተኽእሎ ክህልዋ እዩ ካብ ዝቕጽል ዓመት ጀሚሩ ተግባራዊ ዝኸውን ናይ ፕሮቲም ክለባት ኣብ ናይ ግራንድ ቱር ውድድራት ንምስታፍ ዝዕንቅጽ ሓድሽ ሕጊ ጸዲቕ እዩ እዚ ካብ ዝመጽእ ዓመተ ስፖርት ጀሚሩ ተግባራዊ ዝኸውን ሕጊ ኣብ መሳለል UCI ኣብ ዝርከባ ክለባት ልዕሊ 4 ተርታት ስራዕ ጋንታ ካብ ዝኾነ ዕድመ ተሳትፎ ናይ ግራንድ ቱር ውድድራት ወጻኢ ትኸውን ይኹን እምበር ጋንታ ቡርጎስ ኣብዛ ዓመተ ስፖርት መበል 28 ተርታ ሒዛ ውድድራ ብምዛማ ኣብ ዝቐረበላ ዕድመ ተሳትፎ ናይ ግራንድ ቱር ውድድራት ናይ ምስታፍ ፍቓድ ክህልዋ እዩ ካብ 2026 ጀሚሩ እቲ ክለባት ፕሮቲም ክሳተፋሉ ዝኽእላ ደረጃ ምስ ቀዳሞት 30 ኮይነን ናብ ዛዘማ ጥራይ ዝዛይድ ብምዃኑ ግን መርሃዊ ቅዱስ ምስ ዓብ ተልእኾ ዕዮ ገዛዩ ናብ ሓዳስ ክለቡ ተጸምቢሩ መርሃዊ ምስ ቡርጎስ ናይ ምጽዋት ረኺቦ ዘሎ ዕድል ተተባቢዑ ዝቕጽል ዓመት ኣብ ዘካይዶም ውድድራት ነጥቢ ብምእካብ ነታ ጋንታ ናብ ዝላዕለ ደረጃ ኣበሪኹ ቀጻሊ ተሳታፊ ናይ ግራንድ ቱር ውድድራት ንኽኸውን እቲ ዝተርፎ ስራሕ ናቱን ናይ ደቂ ጋንቱን እዩ እቲ ዝዓቢ ዕላማና ከም እስጳኛዊት ጋንታ ኣብ ቮልታ እስጳኛ ህላውነትና ውሑስ ምግባር እዩ ዝበለ መርሃዊ ቅዱስ ብነጥቢ ምስ ቀዳሞ 30 ክንህሉለና ኣብ ምፍላም ናይ ዝቕጽል ዓመተ ስፖርት ኣብ ግራንድ ቱር ንምስታፍ ነፍሲ ወከፍ ነጥቢ ንምእካብ ክንቃለስ ኢና ሾቶና ምስ ወቕዕና ኣነ እውን ምስቶም 8 ተቐዳደምቲ ኣብ ግራንድ ቱር ንኽሳተፉ ዝመረጹ ንኽህሉ ንነፍሰይ ከቃለሰላ ከም ዝርዮ ዘለኹ ንውልቀይ ንኽቃለስ ዝያዳ ናጽነትን ዕድላትን እዩ ዘለኒ ስለዚ ተስፋ ይገብር ዝመጽእ ዓመት ብሉፅ ዓቕመይ ከርኢ ክብል ኦሎምፒካዊ መርሃ ቅዱስ ናይ መጻኢ መደባቱ ነጺሩ መርሃዊ ቅዱስ ኣብ ትሬንጋኑ ኣብ ዝነበረሉ እዋን ብውልቁ ደሚቑ ንኽወፅእ ሰፍ ዘይብል ዕድልን ናጽነትን እዩ ተዋሂቦ ኣይሓመቐን ድማ ተግቢርዎ ኣብ ናይ ኣስታናን ኤፊዲኬሽንን ግዚኡ ብዝያዳ ንዓበይቲ ተቐዳደምቲ ይሰርሕ ብምንባሩ ኣብዛ ሓዳስ ክለቡ ቡርጎስ ተኸፊትሉ ንዘሎ ዕድል ኣብ ዝኣተወ ውድድር ከም መራሒ ናይታ ጋንታ ኮይኑ ንውልቁ ንምጽዋት ተስፋ ይሕዲሩሎ سولو سلسة تحساس قدامو سلسة مدرخات فولتا اسبانيا تقادمتي كابي نابي كم زقعزو وقعو دحر مخانو ناي زغص العامة وردرات قرصوم ان حظي مسلوم كاب زحلف قنيات اتحيزو كل علص انا حتو اتما 4 عبيتي تقادمتي ناي زغزي تادي بوغاچا ريميكو ايفانوبل بريموز روغليچن يوناس فينجيغاردن ابي ناي جراند تور وردرات كساتفو زبليوم ازوم 4 تقادمت بوحدو كابتوم سلسة ناي جراند تور وردرات اب كل تخساتفو تثبيت كبرلوم زحلف عامة سبورت نيجيرو دي إيطاليان زور فرنسان دريبوس تعوت اللوم تادي بوغاچا زمتص عامت نرابعي عوض زور فرنسان نبخور عوض فولتا اسبانيان خقالس مخانو قربتو يገልጹም نفولتا اسبانيا 4 غزي بمعوات ببزحي عوض مس اسبانياوي روبرت هيراس بمعركه كبر وسن ጨቢጡ ዝርከብ ስሎቬኒያዊ ፕሪሞዝ ሮግሊች ንህላውነት ወደ ሃገሩ ታደይ ፖጋቻ ኣብ ቮልታ እስጳኛ ኣብ ግምት ብምእታው ዝመጽእ ዓመት ኣብቲ ክብረ ወሰን ሒዝሉ ዘሎ ቮልታ እስጳኛ ክሳተፍ ከም ዘይኮነ ጋዜጠኛ ዓውዲ ብሽክለታ ዳንኤል ቤንሶን ገሊጹ እዚ ማለት ድማ ፕሪሞዝ ሮግሊች ንኽብሩ ምቅላስ ገዲፉ ኣብ ቱር ዲ ፍራንስን ጂሮ ዲ ኢታሊያን ተወኪሉ ክሰርሕ ምዃኑ ቤንሶን ገሊጹ ዘይምስታፍ ፕሪሞዝ ሮግሊች ኣብ ቮልታ እስጳኛ ወግዓው ኳንቶ ዘይኮነ ፕሪሞዝ ሮግሊች ናብ ቮልታ እስጳኛ ከምርሕ ዝደልየሉ ምኽንያት መዋድርቱ ታደይ ፖጋቻ ኣብ ቮልታ እስጳኛ ክሳተፊው ካብ ዝብል እምነት ተበገሰዩ ታደይ ፖጋቻ ንኽልተ ካብቶም ሰለስተ ናይ ግራንድ ቱር ውድድራት ተዓዊቱሎም እዩ እታ እንኮት ተርፎ ናይ ግራንድ ቱር ዓወት ቮልታ እስጳኛ ታደይ ፖጋቻ ንመወዳእታ ንመጀመርያ ግዜ ኣብ 2019 ጌና ኮኸብ ኣብ ዝነበረሉ ግዜ ኣብ ውድድር ተሳቲፉ ኣብ በኹል ስታፊኡ ድማ ሳልሳይ ተርታ ሒዙ ፕሪሞዝ ሮግሊች ንዘይምህላው ታደይ ፖጋቻ ኣብ ጂሮ ዲ ኢታሊያ ተዓዚቡ ድማ ንኻላይ ዓወት ማልያ ሮዛ ንምምጻእ ናብ ጂሮ ዲ ኢታሊያ ከቕንዕዩ ዘሎ ግምታት ተንተንቲ ሮግሊች ዝሓለፈ ዓመት ንብሪጣንያዊ ጌራን ቶማስ ብ14 ካሊታት በሊጹ ናይ ፈለማ ዓወት ጂሮ ዲ ኢታሊያ ምስትምቓሩ ዝዝከር እዩ ኣብቲ ግዜ ቀንዲ ተወዳዳሪኡ ዝነበረ ሬሜኮ ኤቫኖፐል መሪሕነት ናይቲ ውድድር ተረኪቡ እንከሎ ብሰንኪ ለብዒ ኮቪድ-19 ካብቲ ውድድር ምእላዩ ኣይርሳዕን
ቤልጅማዊ ተቀዳዳማይ ሶዳል ኩዊክ ስቴፕ ሻምፒዮን ኦሎምፒክ ፓሪስ ሬሜኮ ኤቨኖፕል ኣብ ኣጋም ምድላው ናይ ዝመጽእ ዓመት ኣብ ግዜ ልምምድ ብዘጋጠሞ ሓደጋ ምግጫው ናብ ሆስፒታል ከም ዘምርሐ ተገሊጹ ኣብ ቀጠር ናይ ቅድም መኪና ፎርሙላ 1 ክከታተል ዝቐነየ ሬሜኮ ኤቨኖፕል ናብ ቤልጅየም ተመሊሱ ኣብ ዞባ ፍላንደርስ ኣብ ዘካይዶ ዝነበረ ውልቃዊ ልምምድ ሓደጋ ጋጢሞ ናብ ሆስፒታል ተላኢኹ ብመሰረት ካብቲ ቦታ ዝወጹ ስእልታት ከም ዝሕብርዎ ሬሜኮ ቅድሚ ናብ ጋንታ ልምምዳት ምጽምባሩ ብውልቁ ልምምድ ኣብ ዘካይደ ዝነበር እዋኒው መስሓንቲ ማዓጽዋ ከፊታ ተዓሽጋ ዝነበረት መኪና ተጋጭዩ ዳይሬክተር ነታ ጋንታ ፓትሪክ ሌፋብረ ንስፖርት ዝተባሃለት ማዕከን ዜና ብዛዕባቲ ኣብ ኤቨኖፕል አጋጢሙ ዘሎ ሓደጋ መልኪቱ ኣብ ዝሃቦ ሓሳብ ኣብ ጸጋማይ ኢድውን መንኩቡን ከቢድ ማህረምቲ ዘጋጠሞን ኣብ ከቢድ ቃንዛን ዝርከብ ኤቨኖፕል ንዝያዳ ሕክምናዊ ምርመራ ናብ ሄረንታለስ ሆስፒታል ተራኢኹ ምህላው ሓቢሩ ዝቕጽል ዓመት በርቲዓነ ምቕራብ ኣብ ዝቕጽሉ ሳምንታት ፋልማይ ናይ ጋንታ ጻውዒት እትገብር ኩዊክ ስቴፕ ድማ ንውጽኢት ሕክምናዊ ምርመራ ሬሜኮ ኤቨኖፕል ከብዳ ሓቂፋ ትጽበ ምህላዋ ተገሊጹ ባርከ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ናይ ሎም ትሕዝቶና ኣብዚ ንዛዝም ብምክትታልኩም ኣዝየ መስግን ሰላም